هاهم الجماعة، هاهم الجماعة وين نكسلوا. هاهم الجماعة، هاهم لك. انا تبعو شميسه، انا كي الدجاج. voilà، هاي شوف البلاصة كيف دايرة يا جماعة. اجمل منظر، اجمل منظر. Bon، azul fellawen akk widak yeṭṭafaṛen di la page Facebook neɣ la chaîne YouTube Ḥbib Idurar. Amkan-agi aqlaɣ akken d-nekka si Tizi n Kulan teddu ar Temguḍt. Amkan-agi yellan sfiri, swa d agni n lehwa, d aswel n yimceddalen, neɣ d aẓru aberkan dihin akkin, neɣ d at Weɛban, un palais ouvert amzunit. Mazal mi msa tura cwiya i udfel, di udfel akkagi d imukan. Un groupe ما شاء الله، un groupe de basse sortie d-yusan yid-neɣ. Tura nesɛa le sommet n Temguḍt ad nelḥeq ان شاء الله avant الاذان. Deg-s ad nerẓ الفطور دينا، نفوطي نرز الفطور، من بعد نوغال rebelote directement الجي دينا نفطر le gîte خبر جمال سي ربي. مليح مليح مليح، يعطيكم الصحة، ميرسي. وكذا عمي نور الدين فوتوغراف، الله يبارك. بارك الله. والزعيم هذا المغطي هذا ما على باليش شكون. هذا السعيد، هذا السعيد. من السعيد هذاك الزعيم، l'artiste هذاك هذاك. صحيتو خالي موح. هذا. ترى قلا نكشمد قال القلاقي مازال شوية بود فلاته ولا ما فلاته صافي. درنا ساعة فريداكي نروح كان دوف ديس دوف ديس دقديس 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 المهم نلحق ذا سوا ان شاء الله. Voilà، وانا من la verdure سفيري هات مطوب ما شاء الله. La neige en plein de mois d'avril. هاته ما شاء الله. Oui. ثلجة ثلج، voilà. Au mois d'avril، الثلج mois d'avril. الله يباركها، formidable. بركا قريب نلحقو ان شاء الله le pic، le sommet ان شاء الله. نديرو الاخرى، نكسرو الفطور ثم، يعني التمر والبن ان شاء الله. نقبض coucher soleil le meilleur ثم le temps reposer، من بعد نهبطو directement لبني حماد باش ال gîte ثم نفطرو انا والجماعة. Voilà، قادر تشوف الجهة هنا كاين ثلج، وقادر تشوف منه ما كانش ثلج. هاي la verdure. راك تشوف يا اخو، رمضان يا رمضان. وسي طالع quatre pattes و la glace والزليق، ما نحكي لكش. نونو صح خلي موح. صحيت. عاد تجينا ال passage هذايا. منا اللي قريب منا، قريبه منا juste. كاين واحد la شي فوت من كاين واحد la glace صغير هنا وفوتو. هي اللي بدينا بها الجو. واش يوسف؟ هنا بدل ال sentier هنا. ها واش قلت في عليه مليح؟ المجموعة لقت عدة صعوبات في الصعود، منهم انحدارات شديدة مع تكاتف كتيب ثلوج. أميزو يطلع على يديه ورجليه وكاع، بصح وصل. السائد ما نحكيش عليه، بدا يطلب النجدة وانا زلقت طحت. وانا نترقب من حين الى اخر وصول عمي نور الدين. إيه. عمي نور الدين المصور. مصور. روطا ويزيد يصور. في الاخير ويزيد يشد التصاور. ويزيد يشد التصاور. درك نشوف التصاور تاعها درك. اقنع كان داقي ترى نستعفو ذي. مازال واحد une affaire 300 متر يمكن نلحق ال pic. الي بريسي هنا كاين mais j'ai fait raccourci داكي ستاني فورا خماغ pour نلحق هنا كاين هذيك c'est un raccourci ولي نروح هنا من بعد داليغ je préfère نروح منه ولي باش نروح من هيه ونزيد نطلع je préfère ندير raccourci هنا malgré c'est un effort نلحق ال sommet ان شاء الله ونجيبو لكم ان شاء الله ال coucher de soleil ال live اذا كتب رب العالمين نديرو ال live نتاع اذا كاين réseau. نقولوا يمشي بدا يجبد في الكاميرا قلعت. اسمع تشرب صح الكوكا هذا انا في 6 كيلو 6 كيلو. مليحة خدمة مليحة. انا عرفت طونوبيل ماشي هنا انا حجر الدنيا بلي تقطع رجلك تقطع. لا قاعد normal contraire باش يوسف يوسف محمد هنا او الزعيم تاعنا الحمد لله والله. نشوف وقت جمال bien bien المغرب على 7 و 13 دقيقة. Bon السلام عليكم. رانا في ال pic، رانا في ال sommet تاع طامغوت 2308 متر. جينا مع par تيزين كولال، كاين شوية difficultés، كاين ال passage تاع الثلج. جينا شوية شوية بالعقل. L'objectif c'est pas la vitesse ولا حاجة، l'objectif نلحقوا لهنا في غرضنا parce que نقراو le temps باش ياذن فيها نفيلميو شوية على كلشي. الا ما كان والو في حنا كاين الجبل ليه ليه تهبط. ما نقابلوكش. لا شوف مالا اللي عايشين في السويد وعايشين في مساكن كيش يديروا ما كاش ما تقدرش soleil se couche pas. راهم الجماعة هنا، الجماعة هنا باش البرد راه يقطع. البرد وزيد رمضان مع والحمد لله. الحمد لله على كل حال. كيما تاع الساعة هذيك رمضان le 16. رانا في ال sommet، رانا في ال pic، البرد راه يقطع ورانا وجدنا هنا باش نوجدوا شوية التمر واللبن باش نكسروا صيامنا. انا ال message اللي حبيت نوصلو، حبيت نوصل malgré رمضان mais y a pas d'empêchement باش ما نطلعوش. رمضان تاع الصحة، رمضان باش يتمشى بنادم، مليحة للصحة، مليحة pour le corps تاع بنادم يتمشى والعبادة ثاني. Alors je conseille tous les gens هذاك اللي راهم داخلين غير القاد والماكله، bougez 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 شوية. Profitez مادام الصحراء في عظمك. على صحة فطوركم. اليوم le 16 من رمضان وربي يقدر. الزهير هاو يوسف، هاو الخير، ربي يهاولك يا جماعة الخير. هاي لك هذيك ماشي كاطوة، هذيك macédoine.